میں ایہو کجھ ہی کر سڳدا ملیر صاحب، باقی ڳالھ نہیں۔ اچھا، اڄ جیڑھا ساکوں قصہ سݨیندے پئے وے، او ہے مومل تے میندھرا۔ مومل تے میندھرے دا قصہ۔ میکوں ݙاݙا پیر بیگ روہیلا سݨا ڳیا، میں تہاکوں سݨویندا پیاں، میں رلے کائنا میندھرے تے مومل دے۔ واہ، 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 واہ۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، لوک ادب دے حوالے نال قصے کہاݨیاں تساں ساݙے چینل توں ݙیکھدے پئے وے۔ اساݙی کوشش ہوندی ہے کہ روہی چولستان دے وچ جتنا وی لوک ادب لوکاں دے سینے وچ محفوظ ہے، اوکوں سانبھیا ونڄے۔ اڄ ایں سلسلے چ اساں اپݨی وسوں دے ہک سوہݨے قصولی، جنہاں دا تعلق بہاولپور نال ہے، ایں بہاولپور دا ہک موضع ہے، موضع واہی شاہ محمد۔ اے اتھوں دی چنڑ برادری نال انہاں دا تعلق ہے۔ ملک اللہ وسایا چنڑ سئیں انہاں دا ناں ہے۔ کجھ سرائیکی قصے انہاں دے سینے وچ محفوظ ہن۔ او قصے تہاݙے نال سانجھے کرݨ چاہندے ہیں۔ اور ول اوہا ہکا ارداس کہ جیکر تہاکوں اساݙے قصے چنڳے لڳدے پن تاں اپݨی محبت دا اظہار کمنٹ اچ کرو۔ اساݙیاں انہاں ویڈیوز دے لنک اپݨی سنگت نال سانجھے کرو، شیئر کرو، تاں جو اساݙی حوصلہ افزائی تھیوے اور اساں ایں کم کوں مزید سوہݨے طریقے نال اڳونہاں ٹور سڳوں۔ ٻہوں شکریہ۔ آؤ سݨدے ہیں ملک اللہ وسایا چنڑ سئیں کنوں قصہ مومل میندھرا۔ ہاں بھئی بھرا اللہ وسایا، حال سݨا۔ ٹھیک سئیں، الحمدللہ۔ جو سݨو۔ کیڑھے بزرگاں کنوں، کیڑھے کیڑھے کنوں قصہ سݨدے رہ ڳئے وے؟ کیڑھے کیڑھے کھوہ تے جیڑھا نا جھوک لڳدی رہ ڳئی ہے، رات دے میلے لڳدے رہ ڳئے؟ جی ہاں۔ ملیر، ڳالھ اے بݨدی پئی ہے، چھوٹے سن دا عقل ڈھیر ہوندے۔ جی ہاں، بے شک ایویں، چھوٹے لا دی ڳالھ یاد رہندی۔ چھوٹے سن دا عقل ڈھیر ہوندے۔ ساݙا ݙاݙا جانور ہوندا، اللہ انہاں بحث تیں جئیں رکھے، تے ساݙے کنے آندا ݙاݙا پیر بیگ روہیلا۔ واہ واہ۔ ݙاݙا پیر بیگ روہیلا۔ پیر بیگ روہیلا۔ قوم دا پریار ہا۔ واہ واہ۔ اچھا۔ ݙاݙے میݙے نال اوندی محبت ہئی، او توݙا چھک تے آ ونڄے ہا، گھاہ ہی تھئی کھواوے ہا، ٻٹا ہی لڳیا پیا رہنا، تے زناور جیڑھے کوں ایکڑ توں ݙیکھ گھنے ہا، آکھیا ملک جانور فلاݨا نقص ہی، کو کوہے چا جے نہ ہووے تاں زناور ݙیساں۔ واہ واہ۔ لت زناور دی ترٹی کھڑی ہے تاں ہوں ویلے اوں پاتی ہے، ٻئے جیڑھے زناور ٹردا ہووے تے کھوہ تے جتی ونڄ۔ واہ واہ۔ سیاݨے لوک ہن۔ واہ واہ۔ او آ تے سݨویندا قصے۔ جی۔ میکوں شوق جو تھی ڳیا، اݨ پڑھ بندہ ہم۔ میݙا ذہن کم کرݨ پئے ڳیا۔ واہ واہ۔ دلچسپی گھنݨ پئے ڳیا۔ دلچسپی گھنݨ پئے ڳیوم۔ چھوٹے سن اچ۔ او میں قصے سݨدا ریہم، میں ݙینہہ دا قصے، رات دے اساں قصے چلدے رہ ونڄن، ݙینہہ دا بھیݙاں چڳاواں، ٻکریاں چڳاواں، میں قصہ یاد کیتی رکھاں۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ اوں ݙینہہ کنوں میݙے ڳالھ دل دے وچ ہے، بھل حافظ ہی ویندن۔ جی ہاں۔ بے شک۔ جے سدھ پیا ہووے تاں نادرے پار ٹپ ویندن۔ جی ہاں، ایویں ڳالھ ہے، بے شک۔ میں ملیر محفل دے وچ کݙاہیں ایک قصے دا پروگرام نہیں کیتا۔ واہ واہ۔ اچھا۔ جتھاں میݙے ٻکریاں دی ݙوپہراں کوں ٻیٹھا کے اتھاں میݙے کنے پنج 10 سنگتی آ ویندن۔ واہ واہ، واہ واہ۔ کہیں کنوں میں کافی سݨ گھدی تے انہاں آکھیا ہݨ توں قصہ چا سݨا۔ واہ واہ۔ چاہ the round ہی لڳ ڳیا وچ۔ چاہ ہی ٻکریاں ڈُب ڳیا، چاہ ہی بݨ ڳئی۔ جی۔ ہاں۔ اے ول میݙے بھتریجے کوں پتہ لڳے، میݙے ہک دوست ݙسے، ایندا ماما ہے تے میݙا دوست تھیا، کٹھے رہنے ہیں۔ واہ واہ۔ جا ڳالھیں جو چلیاں نی، ایکوں آکھے، چا ترا اللہ وسائے قصہ آکھیندے۔ ہاں، ملک غلام فرید میکوں آکھیا۔ ملک غلام فرید۔ ایں میکوں آکھیا، میں آکھیا، ابا، میں محفلی کائنی، میں جنگل دا لوک ہاں۔ واہ واہ۔ جے چنڳی ڳالھ میݙے منہ آ ڳئی تاں ٹھیک ہے، نہ تاں آکھیا سن یار، کاودن کوں گھن تے تھن ملائے۔ جی ہاں۔ میݙے واسطے اوکھی ہے، اے آکھے میݙا لاݙ ہے۔ واہ واہ، واہ واہ، جیویں پیا۔ اچھا، اوں لاݙ مطابق ملیر سئیں ہݨ آ ڳن۔ ہݨ جو حکم ہووے، قصہ میکوں آ ویندن۔ واہ واہ۔ ݙو آون، چار آون، ہک آوے۔ صحیح، بسم اللہ۔ فی الحال میݙا پروگرام ذہن دے وچ اے ہے جو میں ایکوں مومل میندھرے دا قصہ سݨویساں، الطاف سئیں کوں۔ واہ واہ۔ پیر سئیں کوں میں واہ واہ۔ رخصتی منگساں پیر سئیں کنوں۔ واہ واہ۔ اجازت۔ اجازت ہی منگساں۔ واہ واہ۔ بسم ٹھیک ہے۔ میں ایہو کجھ ہی کر سڳدا ملیر سئیں، باقی ڳالھ نہیں۔ اچھا، اڄ جیڑھا ساکوں قصہ سݨیندے پئے وے، او ہے مومل تے میندھرا۔ مومل تے میندھرے دا قصہ۔ میکوں ݙاݙا پیر بیگ روہیلا سݨا ڳیا، میں تہاکوں سݨویندا پیاں، میں رلے کائنا میندھرے تے مومل دے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ٹھیک ہے۔ کہیں جا دا پکھی ہا، انہاں دا ساکوں کہیں کوں پتہ نہیں، بغیر اوں بندے دے۔ جی ہاں، بے شک۔ او بندہ 100 سال کنوں اتے دا۔ واہ۔ ذہن اللہ اوکوں ݙتا ہا۔ جی۔ او ول لڑیا۔ لڑیاں کھنڈیندا۔ واہ واہ۔ ہیں قصے دی میندھرے والے دی لڑی کوئی تھوڑے جے ٻول ہن، لڑی ایندی ٻئی ہے۔ واہ واہ۔ ہاں۔ جی۔ اچھا، اساں جتھوں ابتدا کریسوں تاں ساکوں اے لڑی انہاں ݙسی ہئی جو اے اتھوں شروع تھیندا پئے۔ جی، جی۔ واہ واہ۔ ایں موضوع تے ویندا پئے۔ واہ واہ، واہ واہ۔ ہاں۔ بسم اللہ۔ ملیر سئیں آ، واہ واہ اے، اللہ بادشاہ اے، کاغذ دی ٻیڑی اے، کبوتر ملاح اے۔ واہ واہ، واہ واہ۔ لوک چڑھدے پن ساݙی صلاح اے۔ آہا۔ کویلی ستی سیج تے، اٹھ سراندی ݙے تے، اتوں ڈٹھا ہاتھی، اکھے کیڑھا وے مویا لونگ کریندا۔ واہ واہ۔ دلیری ݙیکھو اوندی، اٹھ سراندی رکھی پئی ہے، ہاتھی جو اتوں آ پئے، اوکوں آہدی ہے کیڑھا وے مویا لونگ کریندا۔ واہ واہ، واہ واہ۔ جیویں جی نال دشمن مرے کیاں وی نال، ایں نہ مرے، مرے ساوی ہریݨ نال۔ ڳالھ ہے مشہور ہے، سچ ہے یا کوڑ ہے، سݨی میں ضرور ہے۔ واہ واہ، واہ واہ۔